الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الأمين، سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. صدق الله العظيم. مرچی شمئے دیما سورہ بقرہ ءِ آیت نمبر 84 تلاوت کتا۔ ایشی ترجمہ و تفسیر ہما کہ علماء کرام بیان کتا، انشاءاللہ العزیز بیان کننت شمئے دیما۔ تو ایشی ءَ چہ پیشتر کہ آیت مبارکہ 83 کہ گوستا، آئی تہا ہم شما اشکتگا کہ اللہ رب العالمین فرمائنت کہ ما بنی اسرائیل ءَ چہ عہد زرتا، پختیں وعدہ زرتا، اقرار کتا، گوں آیاں بھی اقرار کتا۔ اولاً اللہ ءِ عبادت کناں، مات پتاں گوں شریں سلوک کناں، یتیم و مسکینانی حیالا کناں و وت مہ وت شریں گفتگو کناں۔ و آئی ءَ چہ رند اللہ فرمائنت کہ نماز ہم واناں، زکات ہم دیاں۔ کہ آ بنی اسرائیل ءَ وعدہ کتگ اتاں وتی رباں گوں، بلے آیاں پدا وتی دیم ترینت، پشت مان دا، اے درستیں کارانی سرا آیاں عمل کنگ یلو دا۔ نی اے آیت بھی ہما تسلسل انت۔ اے آیت توکا بھی اللہ رب العزت آیانی وعدہ یا پدا ہمایانا کہ رسول اللہ ءِ زمانگ ءَ موجود بیتگاں یہودی، کمے گیشتریں ہبراں گوں پروردگار آیاں پدا یاد دیائینی کہ اے گپاں ہم یاد بکنے۔ ساری ءَ آیانی شریں عمل و اخلاق، ہمایانی باروا وعدہ اللہ ءَ ذکر کو، نی معاشرہ و سماج ءِ شری ءِ باروا اللہ ءَ کہ ہما حکم داتگ اتاں، ہما وعدہ کہ اقرار کہ عہد و پیمان کہ بنی اسرائیل ءَ کتگ اتاں، رب العالمین آیانی ہم ادا نی دومی رندا ذکر کنگے۔ رب العزت فرمائنی، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ، اور یاد بکنے کہ وقتے ما گوں شمارا پختیں عہد زو۔ رسول اللہ ءِ زمانہ ءِ یہودیاں اللہ گوشگے، نہ شمے کہ پت پیرک بیتگاں، آیاں گوں منا اے عہد بیتا، آیاں اقرار اش کتا، شما ہم اش کتا۔ عہد چے بیتا؟ لا تسفکون دماءکم، کہ شما مریچے وتی ہوناں، خون ریزی مکنے، وتی ہوناں مریچے۔ لہتے مفسر فرمائنا کہ ادا وتی ہوناں چہ مراد کہ وتی قوم ءِ ہوناں مریچے، کہ بنی اسرائیلاں ہما کہ ڈڈیں مردم بیتگاں، زوراور بیتگاں، آیانی دستا جاگیر بیتا، آیانی دستا مال بیتا، گڑا آیاں ہمے مال و دولت و مزنی ءِ نشہ ءِ تہا وتی گریب جتگاں، دور داتگاں، کشتگاں۔ تو اللہ رب العالمین فرمائنی کہ شمئے گما ہمے ہم عہد کنگ بیتگ کہ بھی شما وتی ہوناں مریچے۔ نہ قوم ءِ ہون، آ ہم شمئے وتی ہون نہ۔ ادا اللہ رب العالمین آیاں وتی معاشرہ، وتی سماج، وتی قوم ءِ جوڑینگ ءِ رب العالمین حکم دئیگے کہ شما وتی ہوناں مریچے۔ دگہ ولا تخرجون انفسکم، اور مکشت وتی جنداں، من دیارکم، وتی شہر و ملکاں چہ۔ ہما کہ شمئے وتی شہراں، شمئے ملکاں، شمئے جاہاں، پت پیرکی مقاماں، آودا چہ شما وتی جنداں مکشے مرے۔ یک معنی ہمش انت کہ شما اگر وتی ملکا یلو دئے، جاہا یلو دئے، لوگاں یلو دئے، بہا کنے یا بہا نہ کنے، انچو یلو دئے رئے، چے باں؟ کیت دگہ در قومے، کافریں قومے، آ کیت اودا نندیت جاہ کن، ہما کہ شمئے مسیت باں، آ بے آباد باں، آیانی تہا آ وتی اسپاں بنداں، وتی اشتراں بنداں، وتی پساں بنداں۔ ادا کہ شما اللہ ءِ ذکر کتگ ات، اے درستیں برکت ادا چہ چست ما رواں۔ تو یک معنی مفسر فرمائنا کہ ہمشیں کہ اللہ ءَ آیانا گوشتگ ات کہ بھی شما وتی جاگہ ءَ چہ وتارا مکشت مبرے۔ یا دومی معنی مفسرین فرمائنا کہ ایشی ایشن کہ شما وتی ہما کہ قومی مردماں، شما پت پیرکی حسابا شما یکت و آئیگے، شما ہر لحاظ شما یکت آئیگے، شما نی اے نہ کہ ڈڈیں مردم، زوراوریں مردم، پہ زوریں مردم، مالداریں مردم، نی ہما نزوراں، وتی مخالفاں، وتی ضداں و غریباں چہ اودا خارج بکناں، بکشاں۔ یعنی کہ کسا جلا وطن مکنے، چہ وطنا چہ ڈن کسا را مکشے کہ بنی اسرائیل انچو کتگ ات، تو اللہ رب العالمین گوں آیاں عہد و پیمان کت کہ شمارا اے دوئیں کار کنگی نیا، گڑا شمئے معاشرہ شر بی، گڑا شمئے سماج شر بی، گڑا شمئے ملک شر بی، شمئے شہر آباد بیتنا۔ تو اللہ رب العالمین دو چیز داشتاں اے آیت توکا، یکے کہ وتی اون ونا وتی قوم اونا مریچی، و دومی وتی قوم مردماں جلا وطن مکنے مکشی۔ کسی اگر جرم کت، آ غریب مسکین اے نہ انت کہ نی شما شیر بیت و آئی سرا سزا ایر کنے بی کشے ایشی چہ ملکا خلاص، گوں ما ایشی مارا گوں تعلق نیست۔ تو اللہ رب العالمین اے دوئیں کاراں چہ اے بنی اسرائیل کے داشتاں، ہمیں اللہ یاد دیائینتاں و پدا فرمائینتی کہ ثم اقررتم، کہ شما پدا ہمے عہد و پیمان سرا اقرار ہم کت۔ شما گوشت، انا شما پت پیرکاں گوشت کہ بھی ما اے گپاں درستاں شمئے گا تسلیم کناں، اے اللہ ما مننت تی گپارا۔ نی حالانکہ بچارت کہ اے عہد و پیمان کنوک سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام بیتا۔ آشانی پت پیرکاں ہوں۔ بلے موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما کہ معاہدہ کو، ہما کہ عہد و پیمان زرتا، اللہ فرمانیت کہ اخذنا، کہ من زرتا۔ بزاں کہ انبیاء کرام اگر گوں کسیا یک معاہدہ کنا، گپے کنا، فیصلہ کنا، حکمے دیاں، اے آیت مارا گوشگ انت کہ آ بزاں اللہ وتیگ انت۔ ہاں، اللہ عہد انت، اللہ پیمان و وعدہ انت۔ آ اے نہ انت کہ آ گوشگ بیت کہ بی نبی ء چہ وتی نیمگا کتا، نہ، آ اللہ بیت۔ تو ہمے وڑا ایشاں بھی اے چیزانی اقرار کو، ایشانی سرا اے چیز لازم بیتا۔ تو گوستگیں مجلس ء شمارا گوشگ بیت کہ ہما گپ و شریں کہ دگہ امتاں ہم حکم بیتا، پدا اگر آ منسوخ نہ بیتگاں مئے دین شریعت و رسول دین تہا، تو آ مئے سرا ہم لازم باں۔ انچو کہ گوستگیں آیت حکم تاں، اے مات پتاں گوں شریں سلوک، اے مئے سرا ہم استیں۔ یتیماں گوں مسکیناں گوں شریں سلوک، اے مئے سرا ہم ہا۔ ہرچ مردمی گما شریں گفتگو، آ مئے سرا ہم لازم انت۔ نمازیں روچگیں، آ مئے سرا ہم استیں۔ بلے بنی اسرائیل ء بیتگاں۔ اے نہ کہ بنی اسرائیل ء بیتگاں و مارا نہ انت، نہ، پرچا کہ اے رد نہ بیتگاں۔ تو اے مئے واسطہ اے حکم ہم است نہ کہ مارا ہم ہمے کنگ لوٹیت وتی معاشرہ شری واسطہ، ہما کہ بنی اسرائیل ء اللہ ء حکم داتاں۔ تو اللہ آخری ء فرمانی، وانتم تشہدون، آ حالانکہ شما وت اے گپانی سرا گواہ ات، موجود ات، شمارا معلوم ات، شما زانت وت، آئی باوجود شما اے اللہ ء عہد و پیمان، وتی اقرار، اے درست شما شمشتگاں و اے کار شما یلو داتا، شما وتی قوم مردم ء وت جنگے چوپگت و وتی جسیں اونا ہم شما وت ریچگت و پدا ہما کہ نزور و غریب مردم باں، آیاں چہ وتی ملکاں شما جلا وطن کنگے کشگے۔ تو مئے واسطہ بھی ہمے حکم انت۔ یعنی مئے واسطہ حکم چی انت کہ ما بھی اگر معاشرہ امن و امان و وشی ء آسیدگی ء لوٹیں، گڑا آ ہمش انت کہ وتی قوم ء اون ء تو وت مریچ۔ گوشت کنے کہ وتی قوم ء را وت مجاں۔ انچو ما کسانو کہ وتی معاشرہ ء تہا مثال زیریں تو دگراں سوج ہم دئیناں کہ بھی ہما چک یا ہما مردمے کہ وتی راج ء تہا، وتی قوم ء تہا اگر عزت ء ہا، گڑا بزانت کہ آئی سجہیں قوم ء را عزت ہستیں۔ مئے یکیں مردمے عزت، انچو کہ بالفرض خدا نخواستہ یا مردمے رو اگہ بدکاری کن مئے چہ قوم ء، گڑا ما درست وتی سرا جال کنیں، ما گوشیں مئے بدنامی بیت۔ بلے یکے روت مزنیں ڈگری حاصل کن، مزنیں سندے روت زیریت، روت ڈاکٹرے بنیت، روت مزنیں انجینئرے بنیت، ہما یکیں نفر بنتا۔ بلے مئے و شمئے درستانی سر مک بی، چست بی، ما و شما درو گل و شاد بیں کہ مئے نام روشن بیتا۔ تو ہمے ڈولا اللہ فرمانگ انت کہ شما ہم وتی قوم ءَ وم مجنے۔ گریبے بہ بی، چکے بہ بی، مردمے بہ بی، شما اگر آئی ءَ را عزت دئے، گڑا آئی عزت دئیگ بزاں کہ پوریں قوم عزت دئیگ نہ۔ ہمے ڈولا یک مومنے عزت دئیگ، احترام کنگ، بزاں کہ پوریں ایمان ءَ تو آئی ءَ را عزت دئیگے۔ انچو کہ عالم دین ءَ تو آئی ءَ را عزت دئے، بزاں کہ خدائی دین ءَ را تو عزت دئیگے، قرآن پاک ءَ تو عزت دئیگے، تو دین اسلام ءَ را عزت دئیگے۔ اگر تو آئی ءِ بے عزتی ءَ کنیت، آئی ءَ را تو جنے چوپیت، گڑا بزاں کہ تو پوریں قوم چپ، تو گڑا مومن کہ تو ہمے ڈولا ذلیل و رسوا کت، بزاں کہ تو آئی ایمان ءِ ہچ خیال ایر نہ کو۔ تو ہمے وڑا اے مثال پدا درستیں چیزانی سرا جستیں ما گوشت کنیں، پرچا کہ اگر ما وتی قوم ءِ عزت ءَ وت نہ کنیں، گڑا قطعاً دنیا ءِ تہا مئے قوم ءِ عزت ءَ کس بھی نہ کن۔ کجام تو پمشکا قوم ءَ چہ ہی دین مضبوط بیتنا۔ تو ادا اللہ رب العالمین گوں وتی قوم ءِ گوما شریں سلوک بنی اسرائیل ءِ بیان ءَ کنگ انت کہ ما اشانا اے درستیں حکم داتگ ات، بلے اشاں چش نہ کو۔ پمشکا مرچیگیں روچ تک یہودیاں انی گوں طاقت ءِ زور ءَ وتی جسیں نام ءَ بچائینتگش، باقی عزت و احترام ءِ حساب ءَ دنیا ءِ کجام ہم قوم و مردم آیاں شریں عزت نہ دنت، پرچا کہ اشاں گوں وتی قوم ءَ ہمے سلوک کتا بیتا۔ اللہ ءَ داشتگاں بیتگاں چو مکن۔ اشاں انچو کتا، مرچی ذلیلاں۔ اشاں اللہ وتی مردم وت وتی ملک ءَ چہ گلینتگاں، جتگاں، چوپتگاں۔ اور ہمے وجہ ءَ چہ تاریخ گواہیں کہ دنیا ءِ تاریخ ءِ تہا ہر جاہ ءَ چہ اے ہم گلینگ بیتگاں، جلا وطن کنگ بیتگاں۔ ملک اشاں ہچ ہم دئیگ نہ بیتا، بلے مرچیگیں اگر روچا اشانی یک ملکے ہا برائے نام، تو اے بھی فقط گوں وتی طاقت ءِ زورا اے نشتگ انت، باقی کسیا پہ بغل نہ کتگاں، وتی کرا ہمسائگی حسابا ہم جاگہ نہ داتگاں۔ مرچی درست، اگر مرچیگیں موجودیں ریاست اسرائیل ایں، کسے اگر جاگہی دئیگیں تو کسے ہرچیشی حمایتی آ ہم نہ لوٹاں کہ اے بیاینت مئے کرا آباد بباں، ما اشانا ملک بدیں، ما اشاں جاگہ بدیں، اے گوں عرباں مدام جنگ و جیڑہ آں، ما اشاں امن بدیں۔ بلے کسے، پرچا کہ ہر قوم ایشانی باریگا زانت کہ بھی ایشانی جستنا طور طریقہ انچش انت کہ اے قوم قطعاً نہ کسی ہمسائگی بیت کن، نہ دوست بیت کن، نہ غموار بیت کن، نہ گوں آئی ءَ نشت کنت نہ۔ تو اللہ رب العالمین ءَ اے آیت ءِ تہا درستیں پروردگار عالم ءَ اے بیان ایر کتا، بنی اسرائیل ءَ بھی ہمے حکم دات و مارا بھی ہمے حکم دات۔ تو پمشکا ہمدا چہ ہی بازیں بزرگے فرمائنا کہ باید انت کہ مسلمان وتی ملک، وتی جاہ، وتی میتگاں قطعاً یلو مدیاں، ہجرت مکناں، مرواں۔ آ دگہ گپے پہ ایمان خاطر مردم شت کن، باقی پہ روزگار خاطر بعض مردم ما گندیں کہ وتی حقیقی وطن ءَ ملک ءَ آیانا یلو دنت، پہ شریں مستقبلی واسطہ دگہ نیمگا روگا دلمانگ باں۔ تو اے آیتا چہ بازیں مفسر فرمائننت کہ چو کنگ نہ لوٹیت۔ بلے یکے شو، بلے تا یکے شو، دومی شو، سیمی شو، آ ملک چے بیتنا، آ ملک نی بے آباد بیتنا۔ اودا تئی ہما درستیں کہ تئی دین ءِ، وتی مذہب ءِ، تئی خاندانی کہ روایت و ہبر و ثقافت من درو آستو آستو چہ گار باں۔ گڑا نی ما کدی فقط کائیں ہما قبرانا شوہاز کنیں۔ مرچیگیں روچا ہم ہمے ڈولا فقط ہما قبراں، مئے فلانی قبریں، فلانی قبریں، نام گار بیتنا۔ تو پمشکا بزرگاں منع کتا کہ مردم قطعاً وتی جاگہ وغیرہاں اے درستانا جستیں پہ یک بارگی و درست اوریا کسیں یلو مدیت۔ دیمی آیت 85، تقریباً کمے دراجیں آیتے، و آئی ترجمہ و تفسیر ہم باز وقت لوٹیت، تو انشاءاللہ آئی وقتا دیمی ہفتگے تک معطل کنیں۔ دعا انت کہ رب العالمین مئے شمئے نندگا وتی بارگاہ قبول بکن، اشکنگا قبول بکن۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی رسول نبی محمد و آلہ و اصحابہ اجمعین۔ یا کریم و رحمان، وتی قرآن پاک فہما مارا نصیبہ بکن، اشی سرا عمل مارا نصیب بکن، اشی طفیلا مئے درستانی بخشش و مغفرت بکن، عمر ہم بخشش و مغفرت بکن، درستان درجات بلند و اعلی بکن، وتی فضل و کرم چہ بیمار نادراں درستان شفاء کاملہ و عاجلہ نصیب بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔